اليمن مش اصل العرب. هذه دولة كانت اسمها الدولة المتوكلية سابقا. واليمن على عيني وراسي اليمن، ولكن اصل العرب هي شبه الجزيرة العربية، واللي يحكمها بن سعود هي السعودية. قلت الابيات، قلت ان شفت طيب وكن الطيب يعاني في الشر يدوي الكبود ويخلص النية. اصل العرب من يمين الكعبة وداني، وش لك تحد العرب في بقعتنا سيئه. مهما قمت ضدنا اليمن تبقى وطننا، اليمن أصل العرب وإحنا العرب فخرنا. إيش عليكم مننا بالغصب تشتوا تاريخنا؟ يا أخي روح لك مننا، العرب بالتاريخ كتب لنا، ما لكم بعدنا قولوا لنا ما تشتوا مننا، خلوا لنا حالنا، هذا اليمن والكل عارف أصلنا. لا قلنا لكم للبيع ولا عرضنا بيعنا، من أجلك يا يمن بنقرح رؤوسنا. شاعر من شغلي اسأل عننا، فهمي صادق علي هذا ردنا، شميري والكل عارف أصلنا. من أجلك يا وطن نفديك برواحنا، من أجلك يا وطن نفديك برواحنا. قالت يماني قلت يماني ولي فخر، أصل العرب والعروبة وساسة، تاريخنا معروف ومنقوش على الصخر، وبكل لغات الكل درس دراسة. الله ما نرتضي بالذل ولا نقبل القهر، نوقف مع المظلوم وبكل حماسة، من جلنا بالطيب نفرش له سهر، من جا تحدى نسقيه من مر كاسة. قالت يماني قلت يماني ولي فخر، أصل العرب والعروبة وساسة، تاريخنا معروف ومنقوش على الصخر، وبكل لغات الكل درس دراسة. عادتنا في الحرب ما نعرف الفر، نهجم على الخصم حتى افتراسه، نوقف مع المظلوم وبكل حماسه.